الحمد لله رب العالمين. والعاقبة للمتقين. والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأزواجه وأصحابه وعلماء أمته وصلحاء ملته أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ورفعنا لك ذكرك. وقال الله تبارك وتعالى في مقام آخر: خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا. صدق الله العلي العظيم وبلغنا رسوله النبي الكريم. ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. دیروز در بستان سرا ہما طوطیان خوشنوا، کردند نعت مصطفیٰ بلغ العلا بکمالہ۔ قمریاں بھی اپنے ذوق میں ڈالی ہوئی سر طوق میں، کہتی ہے اپنے ذوق میں کشف الدجیٰ بجمالہ۔ بلبلیں بھی سو بسو لے لے کے ہر ایک گل کی بو، کرتے ہیں پھر یہ گفتگو حسنت جمیع خصالہ۔ چڑیوں کی سن کر چہچہے انسان بھلا کیوں چپ رہے، لازم ہے اس پر یوں کہے صلو علیہ وآلہ۔ اللہم صل وسلم وبارک علی سیدنا ومولانا شفیعنا محمد وآلہ وصحابہ اجمعین۔ حمد ۽ صلات کان بعد قابل تڪريم صدر محفل برادرم سائين مفتي نذير احمد طاهري نقشبندي دامت برڪاتهم العاليه. مهمان ذي وقار برادرم سائين مولانا دوست علي نقشبندي طاهري مد ظله العالي ۽ منهنجا پيارا ديگر قابل احترام علماء ڪرام و حفاظ ڪرام معزز مهمانان گرامي ۽ منهنجا پيارا بزرگو دوستو ڀائرو الحمدلله ڳوٺ ادا محمد انور صابرا جي عاشقن گڏجي مرحوم و مغفور مرحوم محمد علي صابرو ۽ مرحوم و مغفور ادا محمد اسماعيل صابرو، مرحوم و مغفور ادا محمد صديق صابرو ۽ ننڍڙي معصومه ادي بسمه مرحومه رحمة الله تعالٰي عليهم اجمعين جي ياد ۾ ايصال ثواب جي سلسلي ۾ اڄوڪو هي پروگرام ملهايو آ. دعاڳي آهيون الله پاڪ شال اڄوڪو هي بابرڪت پروگرام پنهنجي بارگاهه ۾ قبول ۽ منظور فرمائي. ڪجهه ذڪر نبي پاڪ صلي الله عليه وسلم جو برڪت خاطر ڪنداسين ان کان پوء ڪجهه موت جي باري ۾ اوهان جي خدمت ۾ ٻه ٽي ڳالهيون عرض رکندس. اوهان سڄي جماعت کي عرض آ ته مديني جي سائين فرمايو زينو مجالسڪم بالصلاه. مومنو، مسلمانؤ! جڏهن ههڙا پروگرام ڪيو ته انهن کي منهنجي صلات سان سينگاري ويهجو. اچو ته وڏا، جوان، ننڍا سڀ گڏجي اهڙي صلات مديني جي سائينء ڏي موڪليون. جيڪا صلات اسان ۽ توهان جي اڄوڪي هن بابرڪت پروگرام جو سينگار بنجي پوي. چئو صلي الله عليڪ يا. صلي الله عليك يا رسول الله وسلم عليك يا حبيب الله سبحان الله ورفعنا لک ذڪرک الله تعالي جي ذات بابرڪات فرمايو منهنجا محبوب صلي الله عليه وسلم اسان اوهان جي شان کي اوهان جي ذڪر کي بلند فرمايو آهي. پيارا مسلمان ڀائرو! جڏهن اها آيت ڪريمه جبرئيل عليه السلام الله جي محبوب جي بارگاهه ۾ کڻي آيو، الله جي حبيب صلي الله عليه وسلم ارشاد فرمايو، جبرئيل! وڃ منهنجي پاڪ رب کان پڇي آ ته اوهان منهنجو ذڪر ڪيئن بلند فرمايو آ. بلند ته توهان ڪيو آ منهنجي ذڪر کي پر ڪيئن ڪيو آ؟ جڏهن جبرئيل عليه السلام الله پاڪ جي بارگاهه ۾ حاضر ٿيو. مديني جي مير جو پيغام کڻي آيو. الله پاڪ فرمايو، جبرائيل منهنجي محبوب کي چئو ته اسان تنهنجي ذڪر کي هيئن بلند ڪيو آ جو جتي اسان جو ذڪر اتي اوهان جو ذڪر به لازم آ. ٻئي نمبر ۾ اوهان جي ذڪر کي اسان پنهنجو ذڪر ٿا سمجهون. منهنجا محبوب ڪريم ٽئين نمبر تي دنيا وارا توکي ميلاد ڪري محفلون ملهائي ياد ڪندا، اوهان جو ذڪر ڪندا ۽ مان وري سڄي قرآن ۾ تنهنجو ذڪر بيان فرمايو آ ۽ ملائڪن جي محفل ۾ مان رب تنهنجو ذڪر ڪندو آهيان. سڄو قرآن الله جي حبيب جي ذڪر مان ڀريو پيو آهي. هندستان جو وڏو عالم سائين شاهه عبدالحق محدث دهلوي رحمة الله عليه پاڻ غالباً اخبار الاخيار جي اندر لکيو آ ته مون هڪڙو دفعو ارادو ڪيو ته مان سڄو قرآن غور سان الحمد جي الف کان الف لام جي الف کان والناس جي سين تائين غور سان پڙهان، پوء اهي آيتون ڌار ڪيان، جدا ڪيان، جن ۾ الله پنهنجي محبوب جو ذڪر فرمايو آ ۽ اهي آيتون ڌار ڪيان، جن ۾ الله پنهنجي محبوب جو ذڪر ناهي ڪيو. مان اهو ارادو بڻايو ۽ پوء ارادو ڪيم ته رات جي وقت اڪيلائيء ۾ ويهي مان اهو ڪم ڪندس. هي ڪير پيو فرمائي؟ منهنجا پيارا وقت جو عالم ۽ حضوري عالم جيڪي الله جي محبوب جو ديدار ٿيندو هو ۽ مديني جي سائينء جي ڪچهري ۾ ويهڻ وارا ها. سائين مفتي نذير احمد ڪٿي پڙهيو هوندو، سائين دوست علي ڪٿي پڙهيو هوندو، مون ڪٿي پڙهيو هوندو ڪنهن مدرسي ۾، پر سائين شاهه عبدالحق سڄي تعليم مديني شريف ۾ حاصل ڪئي، سڄو علم مديني ۾ پڙهيو. پڙهي جڏهن سائين فارغ ٿيو. ته پاڻ دل ۾ ارادو ڪيائين ته هاڻي مديني کي ڪونه ڇڏبو، مديني ۾ رهبو، مديني شريف جي خدمت ڪبي. رسول الله جي روضي جو رسول الله جي روضي جو هجان دربان مديني ۾ چوي ٿي دل ته دلبر جو هجان مهمان مديني ۾. دريون دروازا دلبر جا وتان چمندو ديوارون در وتان چمندو ديوارون در اچي آساس اکڙين کي اچي آساس اکڙين کي لهي ارمان مديني ۾ چوي ٿي دل ته دلبر جو هجان مهمان مديني ۾. اداسي عبدالله آهي، رکي ٿو آس اندر ۾، رکي ٿو آس اندر ۾. پيراندي شل رکن پنهنجي پيراندي شل رکن پنهنجي بني آستان. مديني ۾ چوي ٿي دل ته دلبر جو هجان مهمان مديني ۾. سائين ارادو ڪيو مديني رهان. پنهنجي وطن نه وڃان. اهو ارادو ٻڌي ويٺا. رات جو ٽيم آيو، سائين آرام پي فرمايو. رات جو خواب ۾ مديني جي تاجدار خواب ۾ زيارت ڪرڻ فرمائي. سائين جي خواب ۾ آيا، دعا ڪيو رب اسان کي به ڪو اهڙو خواب نصيب فرمائي. ڪب بگڙي بنائو گي ڪب در پي بلائو گي ڪب بگڙي بنائو گي ڪب در پي بلائو گي اميد هي عاصي ڪو ڪب خواب ۾ آئو گي. الله جا محبوب خواب ۾ آيا، فرمايون شاھ عبدالحق تو ارادو ڪيو آ ته مان مديني ۾ رهان، مديني جي خدمت ڪيان، ٺيڪ آ پٽ پر مان ٿو چوان وڃ هندستان ۾ الله جو قرآن پڙهاء. منهنجي حديث پڙهاء، وڃي ٻار پڙهاء، وڃي ماڻهن کي علم سيکاء، ڪافرن کي ڪلمو پڙهاء. شاهه عبدالحق اتي وڃي دين جي خدمت ڪر. عرض ڪئي منهنجا سائين منهنجي دل ڪانه لڳندي، منهنجي دل تنهنجي مديني سان لڳي وئي آهي. مان نٿو چاهيان ته مون وٽ سون چاندي زر هجي، ٿو گهران آقا توکان تنهنجي در اڳيان منهنجو گهر هجي. تنهنجي در اڳيان منهنجو گهر هجي. سائين ته سڄي عمر مديني رهيو پر جيڪي پنهنجا عمري وارا حج وارا وڃن ٿا سالن تائين اهي ڳالهيون پيا ڪندا يار واهه جو مزو هو مڪي ۾ يار واهه جو مزو هو مديني ۾ ڳالهيون پيا ڪندا آهن مسجد نبوي جون بيت الله شريف جون. منهنجا عزيز دوستو بزرگو اسان سڀئي چوندا آهيون. منهنجا الله سائين منهنجا الله سائين منهنجو عرض هي اگهائين اها آرزو آ سيني ۾. منهنجو موت ٿئي مديني ۾، منهنجا الله سائين. سائين فرمايو جڏهن قيامت جو ڏينهن ٿيندو اڳ ۾ مان اٿندس. پوء منهنجي دائين بائين حضرت ابوبڪر، حضرت عمر اٿندا. اسين ٻانهن ٻانهن ۾ وجهي پوء هلنداسين. هٿ هٿن ۾ ڏئي هلنداسين. ان کان پوء جنت البقيع وارا اٿندا. اهي مون سان گڏ هوندا. عاشق تڏهن پيو دعا گهري. نبوي حرم اندر ۾ منهنجو پڙهن جنازو. نبوي حرم اندر ۾ منهنجو پڙهن جنازو. پوء جنت البقيع ۾ مدفون ڪن. جنازو، اها ٻاجهڙي پيو چاهي، اها ٻاجهڙي پيو چاهي، ٻيو ڪو عمل ناهي، ڪمزور مون ڪم مسڪين ۾ منهنجا الله سائين منهنجا الله سائين. عرض ڪي سونا هاڻي ٻاهر دل ڪانه لڳندي مون کي اجازت ڏيو ته مان هتي رهان. الله جي پاڪ سچي نبي صلي الله عليه وسلم فرمايو. شاھ عبدالحق هاڻي فيصلو تنهنجي هٿ ۾ آ، جي مديني ۾ رهندين، مسجد نبوي جو ديدار پيو ڪندين، منارا نيلو پيو ڏسندين، گنبد خضرا ڏسندين، هتي اهي شيون ڏسندين، پر وڃي هندستان ۾ مدرسو کوليندين، ٻار پاڙهيندين. ماڻهن کي حديث سيکائيندي، علم دين سيکائيندي، اسلام سيکائيندي ته مان رسول الله جو توسان واعدو آ جيستائين جيئرو هوندين روز رات جو دهلي اچي مان توکي خواب ۾ ديدار ڪرائيندس. ديدار بازي الله راضي. صلّي اللّٰه عليڪ يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله. چئو صلّي اللّٰه عليڪ. يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله. هن مان هڪڙو پهلو هي به نڪتو ته سائين دوست علي جيڪي عالم، حافظ، قاري مدرسا پيا پڙهائين، عالم دين پيا تيار ڪن، حافظ پيا تيار ڪن، اهو ڪم الله جي محبوب کي ڪيڏو وڻندڙ آهي جو سائين ڪريمن فرمايو ته دهلي ۾ وڃي ٻار پڙهاء ته روز منهنجو ديدار ڪندين. کڻي اڄ اسان جو اهي کاڌا، اهي نظرون پاڪ ناهن جنهن جي ڪري ديدار نٿو ٿئي پر راضي ڪيترو هوندا. ڪيترو خوش هوندا جيڪي حافظ جيڪي عالم مسجدن ۾ مدرسن ۾ اسان جا ٻار پڙهائن ٿا. خوش نصيبن اهي عالم ۽ خوش نصيبن انهن ٻچن جا مائٽ جن پنهنجي ٻچن کي مدرسي ۾ ڇڏيو آ قرآن پڙهائن ٿا. منهنجا پيارا دوستو قرآن جو حافظ بنائن ٿا. قرآن پاڪ جو قاري بنائن ٿا. اهي مائٽ به خوش نصيب آهن. قيامت واري ڏهاڙي ڪجهه ماڻهو الله جي بارگاهه ۾ سڏيا ويندا. منهنجا پيارا انهن جا نوراني چهرا هوندا. رب ڪريم انهن کي نور جون پڳون، دستارون ٻڌندو. نور جون پڳون پارائيندو. ملائڪ عرض ڪندا، رب! هي ڪير ان؟ الله فرمائيندو، هي اهي ان جن پنهنجا ٻچا مدرسن ۾ ڇڏيا، جن پنهنجي ٻچن کي دين سيکايو، جن پنهنجا ٻچا عالم بنايا، قاري بنايا، حافظ بنايا، انهن کي دنيا ۾ ماڻهن مبارڪون ڏنيون، اڄ مان رب انهن کي مبارڪ ڏئي انهن جي مٿن تي نور جو تاج ٿو رکان. ڪيڏا خوش نصيب آهن ٻار پنهنجا ٻچا مدرسن ۾ پڙهائي، ٻيو نه ته گهٽ ۾ گهٽ قرآن ته پڙهايو، قرآن شريف پڙهايو، اهي پڙهي توهان کي ختما بخشيندا. توهان کي ايصال ثواب ۾ الائي ڪجهه پڙهي بخشيندا. منهنجا پيارا مسلمان ڀائرو! متان سمجهو ته مولوي بنائينداسين پگهارون ٿوريون آهن. پگهار ٿوري آهي نه مولوين جي. تنهنجي به وڏي حياتي ٿي آ ماشاءالله اڃا به رب توکي حياتي ڏي. وڏي عمر آ، وڏو تجربو آ، عالمن سان هليو آ خليفو محمد عمر. ڪڏهن به ڪنهن علائقي ۾ تو مولوين جو ڌرڻو ڏٺو ته مولوين پنهنجي پگهار جي وڌائڻ لاء ڌرڻو هنيو هجي، روڊ بلاڪ ڪيو هجي. اسان وٽ ٻه ٽي ڏينهن اڳ ۾ ماسترن جو ڌرڻو هو وزير لاهوس. 70 70 80 هزار ماشاء الله ان جي پگهار اڳ ۾ آ پر اڃا وڌايو. مولوين جي ڪٿي 5000، ڪٿي 3000، ڪٿي ويچارا چم ڇوڙي تي آهن، ڪٿي اناج تي آهن، ائين پيا دين جي خدمت ڪن. سائين دوست علي ايتريون پگهارون پر ڪڏهن ڪو وندر جو روڊ سائين دوست علي سائين نذير وارن بلاڪ ڪيو هجي ته اسان جون پگهارون وڌايو نه. الله سائين ڏئي پيو، سٺو کائن پيا، سٺو پائن پيا، الله سائين ان جي عزت رکي آ. منهنجا پيارا علم جي صدقي، علم جي صدقي. هاڻي ويٺا هئاسين ماني تي، سائين قبلا مفتي نذير احمد صاحب زبردست ڳالهه ٻڌائي. هڪڙي مولوي صاحب جي حوالي سان، ڪتاب جي حوالي سان فرمائن پيا، عالم ته عالم آ پر عالمن جو خدمت گذار، عالمن سان محبت ڪرڻ وارو. ان عالم لکيو آ پنهنجي ڪتاب ۾ الله سائين ان کي غيب کان روزي پيو ڏي. جي عالمن جي خدمتگار کي غيبي روزي ملي ٿي ته پوء عالمن کي ته الله سائين اڃا به گنج ڏي. انهن کي خدا صبر به ڏنو آ، الله سائين انهن کي يقين به ڏنو آ، الله جي ڀروسي تي يقين تي مدرسا پيا هلائن، ٻارڙا پيا پڙهائن، پر الحمدلله سٺا کاڌا ٿا کائن. ڪڏهن به اوهان مٺائي جي دڪان تي ملئون ڪونه ڏٺو هوندو يا ڏٺو هوندو نه. اسان کائڻ وارا وٺي اچڻ وارا اوهان آهيو. ختمن ۾ فاتحن ۾ مٺايون وٺي اچو، تحفا به ڏيو، کارايو به. الله سائين اسان کي مفت ۾ سڀ ڪجهه کارائي. مفت جا بسترا، مفت جون عزتون، الحمدلله. اهو ڇا جي برڪت آ؟ علم جي برڪت آ. علم جي برڪت آ. الله جي محبوب فرمايو، من اڪرم عالما فاڪرم سبعين نبيا. ڪنهن جي محفل ۾، ڪنهن جي علائقي ۾، ڪنهن جي گليء ۾، محلي ۾. ڪو به عالم دين آيو، اوهان ان جي عزت ڪئي، گويا اوهان جي علائقي ۾ 70 نبي آيا ها جن جي اوهان عزت ڪئي. هڪ عالم دين جي عزت 70 نبين جي عزت ڪرڻ جي برابر آهي. من اڪرم متعلما فاڪرم سبعين شهيدا جنهن هڪڙي قرآن پڙهڻ واري جي، دين سکڻ واري طالب علم جي عزت ڪئي، ان سمجهه 70 شهيدن جي عزت ڪئي. ته پنهنجي ٻچن کي پڙهايو، ڪم سي ڪم قرآن سيکاريو، پنهنجي نياڻين کي، پنهنجي پٽن کي قرآن شريف پڙهايو. الله جي حبيب فرمايو ته مان جڏهن معراج واري رات جنت الفردوس ۾ آيس، مون ڏٺو ته بهشت جي اندر ٻه آواز پئي آيا، هڪڙو حضرت بلال جي هلڻ جو آواز هو، ٻيو وري قرآن شريف جو آواز هو. ٻه آواز مون ٻڌا بهشت جي اندر، قرآن جو آواز ۽ حضرت بلال جي هلڻ جو آواز. منهنجا پيارا دوستو! مولا علي سائين کان پڇيائون سائين قرآن جي باري ۾ اسان کي ڪي مثالون ڏئي سمجهاء. مولا علي شير خدا رضي الله تعالٰي عنه فرمايو، پڇڻ وارو قرآن ائين آ جيئن پاڻي. عرض ڪيو سائين اڃا به سمجهه ۾ ڳالهه نه آئي. سائين فرمايو جيئن پاڻي جسم کي ڌوئندو آ، پاڪ صاف ڪندو آ، ايئن قرآن شريف به انسان کي پاڪ صاف ڪندو آ. وري عرض ڪيو سهڻا پاڻي. ۽ علم جي باري ۾ اڃا به سمجهايو، فرمايو علم ائين آ جيئن پاڻي، سائين ڪيئن؟ پاڻ فرمايو پاڻي زمينون آباد ڪندو آ، فصل اڳائيندو آ، فصل آباد ڪندو آ ۽ قرآن مؤمن جي دل کي آباد ڪندو آهي. قرآن شريف دل ۾ نور پيدا فرمائيندو آ. پيارا مسلمان ڀائرو! اوهان کي به عرض ٿا ڪيو، الحمدلله هاڻي پنهنجي وندر جي شهر ڀر پاسن ۾ پنهنجي سنت جماعت جا ڪافي مدرسا هلن ٿا پيا. اڳي عالم هيا لسٻيلي ۾ پر ٿورا ها. آئون ننڍڙو آهيان بلڪل ننڍڙو. سائين مولوي نور محمد ٻيلي واري جي دستاربندي اتي مون کي استاد موڪليو ته اسين جيستائين پهچون توهان اتي نعت هلي پڙهو. آئون صفا ننڍڙو آهيان ته مون ٻيلي جو مفتي سائين مفتي محمد سليمان رحمت الله عليه اوهان مان الائي ڪنهن ڏٺو يا نه. ها سبحان الله سائين هو معنيٰ ڪنهن ڪنهن علاقي ۾ ڪو عالم نظر ايندو نه ته ماڻهن کي ٻاراڙي ۾ جنازي جي لاء به وري شهر مان اچي مولوي وٺڻو پوندو اچي جنازو پڙهائي يا غسل جي لاء ائين هوندو پر هاڻي ته الحمدلله اما خاتون جنت جي دعا آهي عالمن کي ته مولا عالمن جو رزق پکيڙي ڇڏ. جڳهه جڳهه عالم ٿين، جڳهه جڳهه عالم هجن. پيارا مسلمان ڀائرو! منهنجي حبيب ڪريم جو فرمان آ، ڪئين بزرگ لکيو آ ته عالمن جي لا، حافظن جي لا ساري دنيا جي مخلوق ته دعا ڪندي آ پر درياء ۽ سامونڊي مڇيون به مولوين جي لا دعائون گهرنديون آهن. ٻڌڻ وارن عرض ڪيو سائين مڇيون انهن کي ڪهڙو فائدو مولوين کان؟ نه اهي پنهنجو بچيل مٺائي ڏين درياء ۾ نه ڪجهه، پوء مڇيون ڇا جي لاء ٿيون دعائون ڪن؟ الله جي حبيب فرمايو، خدا سمونڊ تي ۽ دريائن تي جيڪا بارش وسائيندو آ، سو عالمن جي صدقي وسائيندو آ، عالم دين جي صدقي. توهان پنهنجا ٻچا سني مدرسن ۾ ڇڏيو. اهل سنت والجماعت جا جيڪي مدرسا آهن، جيڪا حق واري جماعت آ، ان ۾ توهان پنهنجا ٻچا ڇڏيو ته اهي اچي توهان جي گهرن ۾ درود پڙهندا. اهي اچي رسول الله جي تعريف اوهان کي ٻڌائيندا. محبوب جو شان ٻڌائيندا. منهنجا پيارا دوستو! اهي پڪا عاشق رسول ٿيندا. اهڙن ادارن ۾ پنهنجا ٻچا ڇڏيو. انشاء الله رب توهان جا توهان جي ٻچن جا ٻيڙا پار فرمائيندو. حضرت نبي دو عالم صلي الله عليه وسلم فرمايو، اسان معراج واري رات قرآن شريف جو آواز ٻڌو جنت ۾. ۽ ٻيو آواز ٻڌوسين حضرت بلال جو. واه واه بلال تنهنجو شان. حضرت بلال ڳالهه نڪري پيا ته يار جو هڪڙو واقعو بيان ڪيو. صلّي اللّٰه عليڪ يا رسول اللّٰه وسلّم عليه چو چو صلّي اللّٰه عليڪ يا رسول الله وسلّم عليڪ يا حبيب الله. منهنجي محبوب ڪريم جو عاشق حضرت بلال. منهنجا عزيز دوستو پڇا ڪيون بلال تو مديني جي سائينء تي ڪلمو پڙهيو پر تو ڪهڙو معجزو ڏٺو؟ تو ڪهڙو ڪمال ڏٺو جو تو ڪلمو پڙهيو ايمان آندو؟ حضرت بلال وضاحت ٿو ڪري، ادا مان اميه بن خلف جو غلام هيوس، حالت ڪفر ۾ هيوس. منهنجي ڊيوٽي ڪهڙي هئي؟ مان اميه بن خلف جي گهر جو جنڊ هلائيندو هوس. جنڊ سمجهو ٿا؟ چڪي. چڪي هلائيندو هوس. ٽي راتيون منهنجي ڊيوٽي هوندي هئي. سج لٿي کان فجر تائين. منهنجا پيارا دوستو فرمائي ٿو وارو منهنجو اچي ويو ٽن راتين جو. ان کان هڪ ٻه ڏينهن اڳ ۾ مون کي بخار اچڻ شروع ٿيا. ڏاڍو بخار. منهنجو ڪمرو به رستي سان هو. دروازو به رستي واري طرف هو. ماڻهو ايندا ها پڇي هليا ويندا ها. هڪڙو دفعو آمنه جو لال خلق عظيم جو صاحب منهنجا پيارا دوستو رحمت للعالمين اسان جي دروازي کان گذريا. اعليٰ حضرت سائين رحمت الله عليه فرمائي ٿو ان ڪي مهڪ ني دل ڪي غنچي کلا ديي هين. ان ڪي مهڪ ني دل ڪي غنچي کلا ديي هين. جس راهه چل پڙي ڪوچي بسا ديي هين. روتي هسا ديي هين. اور ميري ڪريم سي گر ڪسي ني قطره هي مانگا ميري ڪريم سي گر ڪسي ني قطره هي مانگا تو دريا بها ديي در بي بها ديي دريا بها ديي در بي بها. فرمائي ٿو، الله جا محبوب منهنجي ڪمري کان اچي گذريا ۽ مان سيء کان بخار کان ڏڪان ٿو. ڪمري ۾ آيا، فرمايائون، بلال ڪهڙي تڪليف آ؟ عرض ڪيم، آقا بخار ڏاڍو آ. الله جا محبوب صلي الله عليه وسلم فرمائن ٿا، بلال ٿورو انتظار ڪر مان اچان ٿو. پاڻ پنهنجي گهر مبارڪ ۾ آيا، اتان کير جو گلاس کنيائون. ۽ ٿوري دوا کنيائون، آيا وري بلال وٽ، بلال هي دوا کاء، کير پي، آرام ڪر، عرض ڪيس سهڻا آرام ڪيئن ڪندس، اڄ جنڊ هلائڻ جو وارو آ رات جو. منهنجي آقا فرمايو، بلال! تون آرام ڪر، تنهنجي حصي جو اڄ جنڊ مان پاڻ هلائيندس. اڄ جنڊ مان هلائيندس. واه واه محبوب، تنهنجي شفقت آ قربان. تيري خلق ڪو حق ني عظيم ڪها تيري خلق ڪو حق ني عجيب ڪها. تيري خلق ڪو حق ني عظيم ڪها تيري خلق ڪو حق ني عجيب ڪها ڪوئي تجھ سا هوا هي نه هوگا شاهه ڪوئي تجھ سا هوا هي نه هوگا شاهه منهنجي خالق حسن ادا ڪي قسم. بلال ٿو فرمائي، سڄي رات منهنجي حصي جو جنڊ هلايو، چڪي هلائي. ٻئي ڏينهن وري موٽي آيا، ڏسان ٿو هٿ تي دوا، کير جو پيالو. بلال هي دوا کاء، کير پي، اڄ به آرام ڪر، تنهنجي حصي جو جنڊ مان محبوب هلائيندس. اڃا مون ڪلمو ڪونه پڙهيو، ان وقت جي ڳالهه ٿو ٻڌايان. وري ٽيون ڏهاڙو ٿيو، الله جا محبوب دوا به کڻي آيا، کير به کڻي آيا. حضرت بلال اٿي بيٺو، عرض ڪئي، سهڻا اڄ بخار ڇڏي ويو آ، اڄ تڪليف ڪانهي ڪا. مومن فرمايو، دوا نه کاء، کير پي، ڇو جو بخار ايندو آ، هڏ ڪمزور ڪندو آ. جسم کي ڪمزور ڪندو آ. بلال کير پي سمهه، اڄ رات به تنهنجي حصي جو جنڊ مان هلائيندس. ٽي راتيون سائين جنڊ هلايو. ٽن ڏينهن کان پوء بلال کان موڪلايو. بلال ٻيو ڪو ڪم ڪار هجي ته ٻڌاء. هاڻي تون ٺيڪ ٿي ويو آهين. عرض ڪيس سهڻا ٺيڪ ته ٿي ويو آهيان پر تنهنجي محبت ۾ گرفتار ٿي ويو آهيان. هاڻي ائين ڇڏي نه وڃو. مون کي پنهنجي غلاميء ۾ وٺو. مون کي ڪلمو پڙهايو، پنهنجو غلام بنايو. منهنجي آقا فرمايو، بلال! تنهنجو مالڪ، تنهنجو خريدار اميه بن خلف وڏو ظالم آ، طبيعت جو سخت آ، اعلانيه ڪلمو پڙهندي تنهنجي مٿان سختيون ڪندو، توکي ايذاء ڏيندو، تنهنجي مٿان پٿر رکرائيندو، توکي پٿر هڻائيندو. بلال عرض ڪيو، منهنجا آقا! صرف اوهان واعدو ڪيو، قيامت جي ڏهاڙي جتي اوهان هوندا، مون بلال کي به گڏ رکندو. منهنجا محبوب! پوء اهي سختيون، اهي پٿر سڀ منظورن، شل رب توسان گڏ رکي. توسان گڏ هجان، پوء هي سختيون سڀ قبول. ڪڇ نهين پرواهه ڪيا تاب هي تيري تير مين هي همين منظور جو رب ني لکا تقدير مين غلامان محمد جان ديني سي نهين ڊرتي يه سر ڪٽ جائي يا رھ جائي ڪڇ پرواھ نهين ڪرتي. هي ته حضرت بلال انسان آ جو سائين تو سان گڏ هجان پر مشهور حديث آ. ته مسجد نبوي ۾ کجيء جو سڪل ٿڙ، سڪل تنو لڳل هو، جنهن کي منهنجا محبوب ٽيڪ لڳائي پوء خطبو پڙهندا. هڪڙو واڍو مسلمان ٿيو. واڍو سمجهو ٿا؟ توهان واڍو ٿا چئو؟ ها اهو واقعي ٻيلي ۾ منهنجي تڪير هئي واڍن جي ڳوٺ ۾ واڍا ويٺا. مون چيو هي واڍا ڪيئن؟ چيو سائين آهن رونجها پر واڍ ڪو ڪم ڪندا آهن ان جي ڪري هاڻي سڏجن ئي واڍا ٿا. پيارا مسلمان ڀائرو! واڍو آيو، عرض ڪيائين، سهڻو! توهان بيٺا آهيو، اسان کي مناسب نه ٿو لڳي، اجازت ڏيو ته مان توهان جي لاء منبر تيار ڪري اچان. اهو منبر تيار ڪري آيو. لازمي هاڻي ان کجيء جي ٿڙ جي ضرورت ڪانه هئي. سائين ان کي ڪڍرائي مسجد جي ٻاهران رکرائي ڇڏيو. پاڻ جڏهن ان منبر تي ويهي خطبو ڏيڻ لڳا، خطاب فرمائڻ لڳا، اڌ خطبي ۾ روئڻ جو آواز آيو، پر اهڙو روئڻ جيئن ڪو ٻار پنهنجي ماء پيء کان ٽٽي وڃي، وڇڙي وڃي، پوء ڪيئن روئندو آ، ائين پيو روئڻ جو آواز اچي. صحابه ڪرام هيڏي هوڏي نهاريو، شايد ڪنهن جو ٻار روئي آيو آ، شايد ڪنهن جي نياڻي روئي آئي آ. منهنجا پيارا مسلمان ڀائرو! مسجد ۾ خطبو پيو هلي، مديني جا ٻار ٻاهر نڪري آيا، ان ککيء جي ٿڙ جو آواز ٻڌي پاسي ۾ ويهي پڇن پيا، او کجيء جا ٿڙ، توکي ڪنهن روئاريو آ؟ تڪليف آهي، بيماري آهي، ڇا ڳالهه آ، ڇو ٿو روئين؟ ٿڙ کجيء ٿو، ٿو جواب ڏي ٻارن کي، منهنجي درد وندي دل رو نه گهڻو، جي هو اچن ئي نٿا ته پوء مان ڇا ڪيان؟ ڪئي قاصد ڪانگ نياپ مڪم، جي هو پڄن ئي نٿا ته پوء مان ڇا ڪيان؟ هاء بيوس ته اٺن بار ڇڏيا، اسان يار جي وس اختيار ڇڏيا. بيوس ته اٺن بار ڇڏيا، اسان يار جي وس اختيار ڇڏيا. ڳرندو ٿو وڃي ڪنهن جي ڳڻتين ۾، اڄ مرڪن ئي نٿا ته پوء مان ڇا ڪيان؟ ڪهڙا حاجي سفر جا حال ٿيا، سڄڻن کي ڏٺي ڪي سال ٿيا. ڪهڙا حاجي سفر جا حال ٿيا، سڄڻن کي ڏٺي ڪي سال ٿيا. نڪي دم ٿو وڃي نڪي غم ٿو وڃي، ٻئي کٽ نين ٿا ته پوء مان ڇا ڪيان؟ منهنجي درد وندي دل رو نه گهڻو، جي هو اچن نين ٿا ته پوء مان ڇا ڪيان؟ سبحان الله سبحان الله سبحان الله. ٻار ويٺا. هڪدم سائين به خطبو ڇڏيو. مسجد مان ٻاهر ويا. اصحاب سڳورا فرمائن ٿا، اسان پنهنجي اکين سان ڏٺو، ان کجيء جي سڪي ٿڙ کي محبوبن پنهنجي سيني مبارڪ سان لڳايو. فرمايو، ٿڙ کجيء جا ڇو ٿو روئين؟ عرض ڪيائين، سهڻا مون کي تنهنجي جدائي روئاريو آ. تو مون کي جدا ڪري ڇڏيو آ. توهان جي جدائي مون کان برداشت ڪانه ٿي ٿئي. عشق اوهان جي مٺڙا محمد دل ڪئي ديواني آ. عشق اوهان جي مٺڙا محمد دل ڪئي ديواني آ. راتو ڏينهان روئي روئي ماڻهو چون مستاني آ. هي رات رهي پو لاء وين لوري، دل کسي وين زوري زوري. رات رهي پو لاء وين لوري، دل کسي وين زوري زوري. ڪيئن. ڪيئن ڪيان مان دلبر توري، ڪيئن ڪيان مان دلبر توري، جيئڻ جنجل جاني آ، عشق اوهان جي مٺڙا محمد، دل ڪئي ديواني آ. سبحان الله سبحان الله. هي تير نظر جا يار هنيا تو، دل ۾ جاني گهاو ڪيا تو، دل ۾ جاني گهاو ڪيا تو، ڦٽ فراق جا تڏهن ٿيا پو، ڦٽ فراق جا تڏهن ٿيا پو، هينئڙي منجهه حيراني آ. عشق اوهان جي مٺڙا محمد، دل ڪئي ديواني آ. اصحاب سڳورا ٿا فرمائن، پوء روئڻ ته بند ٿي ويو، پر هن جا سڏڪا، جيئن ٻار روئي ماٺ ڪري، پوء به ڪجهه دير سڏڪا پيو ڀري. اهي سڏڪا هلن پيا، روئڻ بند ٿي ويو. مديني جي سائين فرمايو، کجيء جا ٿڙ، چوين ته مان توکي ساڳي جڳهه تي لڳائي ڇڏيان. چوين ته مان توکي مسجد ۾ دفن ڪرائي ڇڏيان، مسجد نبوي ۾. قيامت جي ڏهاڙي مان توکي پاڻ سان گڏ وٺيو هلان. بهشت ۾ جتي منهنجو بنگلو هوندو، ان دروازي تي توکي بيهاري ڇڏيان، ايندي ويندي پيو ديدار ڪجان. کجيء جي ٿڙ اهو منظور ڪيو ته سائين بس جتي اوهان هجو اتي مان هجان. محمد فرمايو قيامت جي ڏينهن تون سان گڏ هوندين. معلوم ٿيو جي ٿڙ کجيء جو سائينء سان محبت ڪري قيامت جي ڏياري الله جي حبيب سان گڏ هوندو ته جيڪو به خدا جي محبوب جو امتي، امتياڻي ننڍو وڏو محبوب سان محبت ڪندو قيامت جي ڏينهن رسول الله سان گڏ هوندو. صلّي اللّٰه عليڪ يا رسول الله عليڪ يا حبيب الله. چئو چئو صلّي اللّٰه عليڪ يا. رسول الله وسلم عليڪ يا حبيب الله. پيارا مسلمان ڀائرو! وچ تي اها ڳالهه نڪري ئي مون اوهان جي خدمت ۾ عرض ڪئي. اصل جيڪا ڳالهه پئي ڪيم حضرت بلال جي. حضرت بلال عرض ڪئي سهڻا هاڻي ڪلمو پڙهائي وڃ. پنهنجي نالي ڪري وڃ. سهڻي حبيب ڪريم ڪلمو پڙهايو. حضرت بلال مسلمان ٿيو. الله جي محبوب آزادي کان بعد بلال کي پنهنجو مؤذن بنايو. بانگو بنايو. مانگ به ڏي، تڪبير به چوي. منهنجا پيارا مسلمان ڀائرو! سائين بانگ ڏيڻ شروع ڪئي پر زبان ۾ سائين کي ٿوري زبان جي ڪري اشهد کي وري اسهد پڙهندو هو. اسهد ته ڪافر کلندا ته مسلمانن کي بانگو به صحيح ڪونه ٿو ملي. عربي ڳالهائڻ ڪونه ٿي اچي. الائي ڪٿي جا ماڻهو آيا آهن، اهي مڃن ٿا، لکيو پڙهيو طبقو ته ڪونه ٿو مڃي. اصحابن سڳورن اهي ڳالهيون ٻڌيون، منهنجي سائينء کي اچي عرض ڪيو، سهڻا! بلال بانگ ته ڏئي ٿو عشق سان، پر اشهد کي اسهد پڙهي ٿو، ڪافر کلن ٿا. اهي چون ٿا ته مسلمانن جي جماعت ۾ ڪو لکيو پڙهيو ڪونهي، ڪو فصيح بليغ ڪونهي. ڪو علم وارو ڪونهي. منهنجا محبوب هڪڙو وارو اسان کي به ڏي، اسان بانگ ڏيون، ڪافرن کي خبر پوي ته هن مسلمانن جي جماعت ۾ لکيا پڙهيا ماڻهو به موجود آهن. الله جي حبيب فرمايو، منهنجا اصحابو ان ڳالهه کي ڇڏي ڏيو، ڪافرن کي ڇڏي ڏيو، بلال جي بانگ سان الله پاڪ به خوش ٿيندو آ، مان الله جو حبيب به خوش ٿيندو آهيان. جيئن بانگ ڏي ٿو ڏيڻ ڏيو. ٻي رات وري اصحاب سڳورا جماعت جي شڪل ۾ آيا. گهڻا گڏ ٿي آيا. سائين ڪريمن جي دربار ۾ اچي عرض ڪيو، سهڻا بلال کي هٽاء، اسان سڀ تو وٽ آيا آهيون، اهو مسئلو کڻي. بلال به ويٺو هو. سرائڪي زبان واري هڪڙي شعر چيو آ، فرمائي ٿو، سني عاشق ني گل گيا دل اهندا جل، سني عاشق ني گل گيا دل اهندا جل، تي جلال آ گيا. آيا رب ڪو رب نو پسند ڪيتا ڪاروبار بند، آيا رب نو پسند ڪيتا ڪاروبار بند، تي ملال آ گيا. هاء لوڪان رل مل ڪي مت پڪايا، بانگ بلال نه ڏيوي. سومهڻي نماز پڙهي آيا، عرض ڪيوسين اڄ بلال کي بانگ تان هٽاء، هڪڙي بانگ اسان کي ڏيار بس، تڏهن ڪافرن کي اسان. ٻڌايو ته اسان جي جماعت ۾ ههڙا ماڻهو موجود آهن. حضرت بلال جڏهن اها ڳالهه ٻڌي ته اکين مان زارو قطار نير وهي پيا. بلال ڇو ٿو روئين؟ عرض ڪئي سهڻا اڄ اهي ڪافر منهنجي اشهد تي اهڙيون ڳالهيون پيا ڪن، جي اڄ اوهان مون کي بانگ تان هٽائي ڇڏيو، سڀاڻي مان انهن وٽ، انهن وٽان گذري ڪونه سگهندس، انهن سان ڳالهائي ڪونه سگهندس. اهي طعنا ڏيندا، بلال! توکي وفا جو ڪهڙو صلو مليو، توکان ته بانگ به ڦري ويا. توکان بانگ به کسي ويا. منهنجا محبوب ڪريم جي اسلام جي ڪري مون پٿر کاڌا، منهنجي مٿان ڀاري پٿر رکيا ويا. منهنجا محبوب اوهان جي ڪري سختيون آيون، تڪليفون آيون. منهنجا محبوب اهي چوندا ته تنهنجي وفا جو ڪو صلو ڪونه مليو. مان انهن کي ڪهڙا جواب ڏيندس؟ منهنجي آقا فرمايو، بلال! هينئر وقتي ها ڪر، مون کي اميد آ تنهنجي عشق کي رب ڏسندو، تيستائين سج ڪونه اڀرندو جيستائين تو بلال بانگ نه ڏني آهي. افضل مسلمان ڀائرو حضرت بلال عرض ڪيو، منهنجا آقا سڀاڻي ڪافر مون تان کلندا. الله جي حبيب فرمايو، بلال! فڪر نه ڪر مون کي به تنهنجي وفا جو قدر آ، الله جي ذات کي قدر آ، اڄ رات جو جيستائين تون بانگ نه ڏيندين تيستائين صبح ٿيندي ئي ڪانه ڪا. حضرت بلال ته اٿي هليو ويو، وڃي هڪڙي ننڍڙي مسجد ۾ اتي وڃي سجدي ۾. مٿو رکي روئي پيو. اي منهنجا رب! منهنجي عشق ۾ ڪا ڪمي آ ته مون کي ٻڌاء. محبت ۾ ڪمي آ ته ٻڌاء. هيء زبان منهنجي تو خلقي آ منهنجا رب! منهنجي وس جي ڳالهه ناهي. منهنجي محبت منهنجي وفا جو قدر ڪجان. منهنجا پيارا دوستو! صحابه ڪرام پنهنجي گهرن هليا ويا، بلال مسجد ۾ روئي پيو، آڌي رات ٿي وئي، رات ڊگهي ٿي وئي، وڏي ٿي وئي، ٻار سمهي سمهي ٿڪي پيا، وڏا سمهي سمهي ٿڪي پيا، رات ختم ڪانه پئي ٿئي، آخر رات جو اٿي پنهنجي طرفان فجر جون بانگون ڏيڻ شروع ڪيون. بانگون ڏنو، مگر رات ختم نه پئي ٿئي. هاء وقت صبح the اٺ ڪي سويري بانگي ني بانگ سنائي. هاء وقت صبح the اٺ ڪي سويري بانگي ني بانگ سنائي. وقت نماز دا مون نه هويا هئي حيران خدائي. صبح جو اٿي بانگون به ڏنائون ليڪن فجر نه پئي اچي. وري منهنجي محبوب وٽ آيا. آئي رل مل ڪي ساري، ڏسو عربي پياري، ڪي وبال آ گيا. سائين رات کٽي ئي ڪانه ٿي، جانور اسان جا جاڳي پيا آهن، ٻار جاڳي پيا آهن. جي محبوب فرمايو، منهنجا غلامو! مون اوهان کي رات چيو ته بلال کان بانگ نه وٺو، بلال کي بانگ کان نه روڪيو، ڇو جو بلال جي بانگ سان الله خوش ٿيندو آهي. اڄ بلال ڪٿي روئيندو هوندو، بلال جي روئڻ جي ڪري خدا فجر ڪونه ٿو ڪري، صبح ڪونه ٿو ڪري. هاڻي مون وٽ آيا آهيو، پر وڃو منهنجي بلال کي ڳوليو، منهنجي بلال کي راضي ڪري اچو. مسجد ۾ آيا، بلال سجدي ۾ آ، روئي پيو، منهنجا پيارا مسلمان ڀائرو، صحابه ڪرام آيا، بلال کي چيون، بلال اسان توکي ڪونه ٿا هٽايون. اسان پنهنجي مطالبي تان هٿ ٿا کڻون، يار هلي بانگ ڏي من تنهنجي بانگ جي صدقي ڏينهن ظاهر ٿئي. هاڻي بلال روئي پيو، رب ڪريم ڇا پيو فرمائي؟ هاء رب فرمايا نا گهٻرا تون خود انصاف ڪريسين وقت نماز دا مون نه هوسي جي نه تون بانگ ڏيسين. بلال فڪر ئي نه ڪر، جيستائين تون بانگ نه ڏيندين تيستائين مان رب فجر ڪندس ئي. ڏينهن ايندو ئي ڪونه ڀلي قيامت ٿي وڃي. هاء رب فرمايا نا گهٻرا تون خود انصاف ڪريسين وقت نماز دا مون نه هوسي جي نه تون بانگ ڏيسين جي نه تون بانگ ڏيسين. هئي دنيا حيران وا بلال تيري شان هئي دنيا حيران وا بلال تيري شان دا ڪمال آ گيا. وٺي آيا. الله جي حبيب فرمايو بلال بانگ ڏي. ته روشني اچي، فجر جو ٽائيم اچي. حضرت بلال آذان فرمائي، الله اڪبر الله اڪبر. الله اڪبر الله اڪبر اشهد ان لا اله الا الله. اشهد ان لا اله الا الله. اشهد ان محمدا رسول الله. اشهد ان محمدا رسول الله. حي علي الصلوة. حي علي الصلوة. حي علي الفلاح. حي علي الفلاح. الصلاة خير من النوم. الصلاة خير من النوم. الله اڪبر الله اڪبر لا اله الا الله. صحابه ڪرام فرمائن ٿا، بلال بانگ ڏني، جيڏانهن تيڏانهن روشني کلڻ لڳي. فجر جو ٽائيم اچڻ لڳو. هاء رب فرمايا نا گهٻرا تون خود انصاف ڪريسي وقت نماز دا مول نه هوسي جي نه تون بانگ ڏيسي جي نه تون بانگ ڏيسي، هوئي دنيا حيران، وا بلال تيري شان، هوئي دنيا حيران، وا بلال تيري شان، ڪا ڪمال آ گيا. پوء جڏهن مڪو فتح ٿيو، مڪو پاڪ، نماز جو ٽائيم ٿيو، الله جي حبيب نه بلال، جي آقا، فرمايون بانگ ته ڏي. بلال ڪعبي جي منهن ڪري بيٺو. محمد فرمايو هتي نه، اڄ ڪعبي جي ڇت تي چڙهي پوء اذان ٻڌاء، تان جو انهن ڪافرن کي خبر پئي ته بلال جو مقام ڇا آهي. جڏهن ڪعبي جي ڇت تي آيو، بيهي رهيو خاموش. سائين فرمايو اذان چئو، بانگ چئو. عرض ڪئي قربان وڃان سهڻا، حبش جو بلال آهيان. هيٺ بانگون ڏيندو هوس، جتي بانگ ڏيندو هوس، رخ، منهن، چهرو ڪعبي ڏي هوندو. اڄ ته توهان ڪعبي جي مٿي بيهاري ڇڏيو آ، هاڻي ڪيڏانهن منهن ڪري بانگ چوان؟ منهن ڪيڏانهن ڪيان؟ الله جي حبيب فرمايو، بلال! مان ڪعبي جو ڪعبو آهيان، رخ مون ڏي ڪري بانگ چئو. حاجيو آئو شهنشاهه ڪا روضه ديکو، حاجيو آئو شهنشاهه ڪا روضه ديکو، ڪعبه تو ديک ليا اب ڪعبي ڪا ڪعبه ديکو. صلي الله عليڪ يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله صلي الله عليڪ يا رسول الله وسلم عليڪ يا حبيب. پيارا مسلمان ڀائرو! هي آ اهو بلال جو محمد فرمايو، هڪڙي پاسي قرآن جو آواز هو، ٻئي. پاسي منهنجي بلال جو آواز هو. ڳالهه پري نڪري وئي. سائين شاهه عبدالحق محدث دهلوي رحمة الله عليه جي پئي ڳالهه ڪيم ته حضور عالم سائين ٿو فرمائي مان سائين جو چوڻ ڪري دهلي آيس مدرسو کوليم ٻار پڙهائڻ شروع ڪيم جيستائين زنده هيس هر رات حسن مير حسين جو نانو اچي مون کي ديدار ڪرائيندو صلي الله عليه وسلم. اهو بزرگ ٿو لکي ته مان رات جو سومهڻي نماز کان بعد حجري جو دروازو بند ڪري الله جو سڄو قرآن پڙهڻ شروع ڪيم، صبح جو ختم ڪيم، پر مون کي رب جو قسم اهڙي آيت مون کي قرآن ۾ ڪانه ملي جنهن ۾ مديني واري سائينء جو ذڪر نه هجي. سڄو قرآن رسول الله صلي الله عليه وسلم جو ذڪر ئي ذڪر. ذڪر آهي. پر هڪڙي ڳالهه هتي سوال ٿيندو ته ڏسڻ ۾ ته ذڪر الله جو گهڻو آهي. الله پاڻ ٿو فرمائي. الحمد لله رب العالمين سڀ تعريفون مان الله واسطي آهن. يسبح لله ما في السماوات والارض زمين و آسمان وارا سڀ رب ٿو فرمائي مون کي ياد ڪندا آهن. منهنجي تسبيح بيان ڪندا. هاڻي ظاهر ته الله جي الله پاڪ جو ذڪر وڏو آهي، گهڻو ذڪر رب جو آهي، پر رب پيو فرمائي ورفعنا لک ذڪرک، سهڻا ذڪر گهڻو تنهنجو آهي. ظاهر آ الله جي حبيب عرض ڪيو هوندو منهنجا مولا ذڪر ته تنهنجو وڏو آ، گهڻو آ. توهان ٿا چئو ته منهنجو ذڪر وڏو آهي. ظاهر الله پاڪ جواب ڏنو هوندو منهنجا محبوب ساري مخلوق منهنجو ذڪر ڪندي آهي مان وري تو مٺي محبوب جو ذڪر پوء جنهن جو ذڪر مان ڪيان ان جي ذڪر کي ڪو ذڪر نه پهچي سگهندو. مان توکي تنهنجو ذڪر ڪندو آهيان، مان تنهنجو شان وڌايو آ، مان تنهنجو ذڪر بلند فرمايو آ. منهنجو ماڻهو، پکي، جانور، وڻ، ٽڻ، ٻيون شيون الله الله ڪنديون آهن، پر مان مديني جا مير توکي ياد ڪندو آهيان، تنهنجو ذڪر ڪندو آهيان. خلق سي اولياء اولياء سي رسل خلق سي اولياء اولياء سي رسل اور رسولون سي اعليٰ ھمارا نبي سب سي اعليٰ والا ھمارا نبي. کا پيارا. خلق الموت والحياة ليبلوڪم ايڪم احسن عملا رب ٿو فرمائي مون موت کي ۽ زندگي کي ان جي لاء پيدا ڪيو آهي ته توهان کي آزمايان ته اوهان منهنجي واسطي ڪهڙا نيڪ عمل کڻي ٿا اچو. ان جي ڪري توهان کي موت ۽ حياتي ڏني. اڳ ۾ ذڪر آ موت جو، خلق الموت والحيات. علماء ڪرام فرمائن ٿا اهو اشارو آ ته هيء دنيا واري زندگي ته فاني آ، ڪجهه به ناهي. هتي ماڻهو مسافر آ، قيد ۾ آ. فخر ناز ايڏو بلبل ڪرڻ ڪار ناهي هي. وڻ گلابي ڪنهن سان وفادار ناهي. سبحان الله. هتان پر هزارين اڏاڻا هليا ويا، ڇڏي توکي تنهنجا اباڻا هليا ويا. هتان پر هزارين اڏاڻا هليا ويا، ڇڏي توکي تنهنجا اباڻا هليا ويا. اصل باغ باغيچو بقادار ناهي، هي وڻ گلابي ڪنهن سان وفا. فخر ناز ايڏو بلبل ڪرڻ ڪار ناهي، هي وڻ گلابي. سان وفادار ناهي سبحان الله. هميشه باغن ۾ بهارون نه هونديون، ٽلي پئي جني تي ستاريون نه هونديون. چمن بي بقا تي ڪو اعتبار ناهي، هي وڻ گلابي ڪنهن سان وفادار ناهي. ته هيء زندگي فاني آ، هن زندگي کان پوء موت آ. ۽ موت کان پوء جيڪا عالم برزخي زندگي آهي، اصل زندگي اها آهي. اها پوء واري. ان جي ڪري الله فرمايو، خلق الموت والحيات ليبلوڪم ايڪم احسن عملا، مان توهان کي دنيا ۾ ان جي ڪري ٿو موڪليان جو منهنجي لاء سٺا ڪم ڪري کڻي اچو. آمين. سٺا ڪم ڪري کڻي اچو. ته دوستو حياتي تي ڀروسو ناهي. هاڻي ته باقاعده موت عام ٿي پيو آهي. هر ٻئي ڏينهن ٻڌون ٿا اٽيڪ، وڏو اٽيڪ ٿي ويو آهي، دل جو دورو. الله سائين اوهان اسان کي محفوظ فرمائي. پر وقت آخري آ، قرب قيامت جو دور آ، ڪجهه ڪري وٺو. نماز جي پابندي ڪيو، نيڪ عمل ڪيو ۽ سني عقيدي تي رهو. اهو عقيدو اوهان کي ڪم ايندو قيامت جي ڏهاڙي. قيامت جي ڏهاڙي عمل ته هوندا پر ڇٽنداسين خدا جي رحمت جي ڪري. اها خدا جي رحمت ڪهڙي آ؟ وما ارسلناک الا رحمة للعالمين. اها رحمت مديني جو سائين آ، الله جا محبوب سفارت ڪندا تڏهن وڃي ڇوٽڪارو ٿيندو. ته سهڻي حبيب کي راضي رکو، راضي ڪيو، سهڻي محبوب تي گهڻي کان گهڻي صلات پڙهندا ڪيو، سهڻي حبيب جو ذڪر ڪيو، اهو ئي محبوب آ جيڪو قبر حشر ۾ ڪم ايندو. اسان جي سنڌ جو بزرگ سيد زين العابدين شاھ دورائي وارو جيلاني رحمة الله فرمائي ٿو اڄ درد مان دانهون ڪيم الا دوست در جي آس پاس. هاء درد مان دانهون ڪيم، دوست در جي آس پاس، جي جيئري جان به نه ملي، اچجانء قبر جي آس پاس. هاء لاش منهنجو ڪج دفن دوست پنهنجي در اڳيان، لاش منهنجو ڪج. هي جنازو جاني رهي تنهنجي نظر جي آس پاس. هي جنازو جاني رهي تنهنجي نظر جي آس پاس. ته دوستو آخري وقت آ محنت ڪيو قبر حشر جي لا ڪجهه سامان ڪري ويٺو. دوستو هي هڪڙو اعلان آ الحمدلله اسان جو سنت جماعت جو سرگرم ڪارڪن منهنجي مراد محترم جناب ادا خليفو محمد عمر انگاريو اسان وٽ موجود به آهي. وقفي وقفي سان نوان نوان عالم گهرائي جلسا ڪرائيندو آ، سنت جماعت کي مزا ڪرائيندو آ. هن مهيني ۾ به انشاء الله 20 جون آچر جي شام سومر جي رات بعد نماز عشاء درگاهه ڪهڙي درگاهه؟ ها درگاهه حضرت بهرام پير رحمت الله عليه ڳوٺ صوبان ڳوٺ ان منجھ درگاهه تي پروگرام ٿيندو انشاء الله جنهن ۾ ڪثير تعداد ۾ عالم سڳورا ايندا اسان جي به انشاء الله اميد آ. ۽ سائين مولانا خطيب اهل سنت محمد عيسيٰ سومرو مد ظل العالي ان جو به خطاب ٿيندو. اوهان کي شرڪت جي دعوت آ ان ۾ شريڪ ٿي ثواب دارين حاصل ڪيو. هيء رسيد آهي مسجد شريف جي مدرسو هتي ئي آ. ڳوٺ حاجي چاڪر ڳوٺ. حاجي چاڪر ڳوٺ ۾ الحمدلله مدرسي جو بنياد رکيو ويو آهي جتي دين جي تدريس جو ڪم ٿي رهيو آهي. منهنجي ڏسڻ ۾ شايد پسپاندا علائقو آهي ان پاسي پري آهي شهر کان. انهن کي ضرورت هوندي سيمٽ جي، بجري جي، بلاڪن جي، انهي جي لاء ئي سائين وارن مون کي رسيد ڏني آ ته انهي مدرسي جي ڪار خير ۾ حصو وٺي آخرت ۾ پنهنجو ثواب جاريه حاصل ڪيو. ڇو ته جنهن مسجد ۾ ٻوري سيمٽ جي ڏني جيستائين مسجد پئي هلندي ان کي ثواب پيو ملندو. مدرسو به ائين آهي. ڪو به ڪار خير ڪرڻ سان ثواب جاريه جو ثواب ملندو. ان ۾ حصو وٺو ثواب دارين حاصل. مون کي ان موضوع تي گهڻو ڪجهه ڳالهائڻو هو موت واري ٽائيم گهڻو ٿي چڪو آهي. الله منهنجي اوهان جي حاضري قبول فرمائي. وآخر دعوانا ان الحمد لله. صلوة والسلام.